insulter, provoquer, pousser à bout. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Aujourd'hui, on va continuer le travail qu'on a commencé. غادي نكملوا العمل اللي قمنا به وغادي نديروا اليوم les résumés des scènes d'Antigone نبداو من la scène 9 حتى la scène 16. Donc on commence par la scène 9. Créon entre stupéfait de voir sa nièce les menottes aux mains. Alors Créon دخل يعني الخشبة ومندهش لأنه شاف بنت أخته عندها لي مينوت في يديها يعني قبطوها لي غارد ودخلوها لتما. L'un des gardes informe Créon qu'ils ont surpris Antigone en train de recouvrir le cadavre de Polynice de terre. Alors واحد من هذوك لي غارد من الحراس خبر Créon الملك بأنهم فاجئوا أنتيغون وهي كتغطي الجثة ديال الأخ ديالها بولينيس بالتراب. Créon demande des explications à Antigone qui garde le silence. Alors Créon طلب من أنتيغون باش تشرح له هذه الوضعية ولكن هي بقات ساكتة. Elle garde le silence. بقات ساكتة ما جاوباتوش. Maintenant je passe à la scène 10. Alors, pour la scène 10, Créon s'étant assuré qu'Antigone n'a été vue par personne. Alors, هنا Créon, اللي هو الملك, s'étant assuré, هنا عندنا le participe présent du verbe être, s'étant assuré, يعني مأكد بأن أنتيغون ما تشافتش من طرف حتى شي حد، يعني حتى شي واحد ما شافها وهي كدير هكاك وهي كتغطي خوها بالتراب. veut étouffer l'affaire بما انه مأكد على انها حتى شي واحد ما شافها بغى يخنق القضيه يعني يغطي عليها comment ça en tuant les gardes en tuant les trois gardes يعني غادي يقتل هذوك لي غارد غادي يقتلهم بثلاثه بهم باش الخبر ما يطلعش ولكن كاين واحد الشرط à condition qu'elle se taise. الشرط هو ان على شرط ان أنتيغون تسكت ما تقولش بأنها حاولت تغطي خوها بالتراب ما خصش الخبر يخرج وهو غادي يقتل لي غارد وهي غادي تنعم بالحياة السعيدة مع إيمو وتهنينا ولكن العكس هو اللي كاين. مي أنتيغون lui annonce qu'elle recommencera. أنتيغون علنت الملك على أنها مازال غادي تعاود تمشي تدفن خوها. Alors le roi s'efforce de garder son sang-froid. إذا الملك كيسعى بكل جهده باش يحاول يحافظ على الدم البارد ديالو يعني باش يتمالك نفسه. Il décide alors de la convaincre de se marier et d'être heureuse. إذا قرر الملك باش يقنعها باش تتزوج بإيمون بيان سور وتعيش الحياة السعيدة تعيش حياة مزيانة وسعيدة مع راسها. Devant son obstination, il lui lance à la figure bon نوقف هنا devant son obstination يعني قدام العناد ديالها ما بغاتش il lui lance à la figure que ses deux frères ne sont que des voyous. Alors طلق لها في وجهها رمالها على وجهها او طلق لها في وجهها هذا الكلام هذا بان خوتها سي دو فخير يعني بولينيس و ايتيوكل ne sont que des voyous هما غير واحد des voyous des barbares des incivils همجيين يعني ما يصلحوش voyous qui ne valent rien يعني ما عندهم حتى شي قيمه ما عندهم حتى شي valeur ما عندهم حتى شي قيمه. Espérant ainsi que son geste est inutile
et que son frère ne mérite pas ce sacrifice. Alors, Braille, il espère, يعني كيأمل هكذا بأن الجست ديالها يعني أنها تمشي تدفن خوها هو واحد الجست اللي انوتيل ماشي ما عنده حتى قيمة ما عنده حتى شي أهمية لأن خوها ما يستاهلش هاد التضحية ne mérite pas ce sacrifice. Alors maintenant je passe à la scène 11. La scène 11. Ismène entre alors. Elle arrive décidée à aller enterrer le cadavre de son frère et à partager le sort de sa sœur. Cette dernière refuse. Alors, هنا عندنا إسمين دخلت الخشبة ودخلت. Alors, elle arrive décidée جات وهي مقررة على أنها غادي تمشي تدفن الجثة ديال الأخ ديالها بولينيس وتقاسم لو سور تقاسم المصير لو ديستان المصير دو سا سور المصير ديال اختها اونتيغون يعني تمشي تدفن معها خوها واللي يوقع ليهم كاملين ولكن سيت ديرنيير ريفوز يعني اونتيغون هاد الاخيره رفضت ان اختها تمشي معها وتبارطاجي معها لو سور ديالها. Pour la scène 12, insulté, provoqué, poussé à bout, Créon appelle les gardes qui emmènent Antigone. Alors, insulté, يعني تم سبه سب il est provoqué يعني تمت الإثارة ديالو أو التحدي ديالو إثارة والتحدي ديالو poussé à bout يعني مدفوع إلى أقصى حد على من كنهضروا بيان سور على كريون كريون لأن فقصاتو أنتيغون كريون ابل لي غارد يعني عيط على الحراس يعني الجنود اللي داو معاهم أنتيغون داوها. Alors Ismène la suit en criant son nom. Ismène تبعاتها وهي كتصرخ بالاسم ديالها أنتيغون. Alors je passe à la scène 13. La conscience de Créon matérialisée en la personne du cœur, lui reproche son acte et lui demande de sauver Antigone. Alors la conscience كنقصدوا بها الضمير الحي ديال كريون. الضمير بدا كيخدم بدا كيأنبو الضمير ديالو ولكن الضمير هنا عندنا ماتيرياليزي يعني مجسد في واحد لا بيرسون ما قلناش بيرسوناج في واحد لا بيرسون في واحد الشخص اللي هو لو كور يعني الكورال كيف يتشرح عافاكم ترجعوا لي بيرسوناج باش تشوفوا كيفاش فرقت وكيفاش وضحت هذا لو كور مزيان. الوغ لا بيرسون دو كور شنو دار لوي روبروش يعني كيعاتبو بحال الضمير الحي ديالو اللي مجسد في هذا لو كور كيعاتبو على ان لاكت ديالو يعني الفعل اللي قام به كريون تجاه أنتيغون بيان سور et lui demande de sauver Antigone وكيطلب منه باش يعتق او ينقذ أنتيغون يعني الضمير الحي ديالو بدا كيخدم. Je passe maintenant à la scène 14. Dans le chapitre 14, Aimon arrive en courant. Aimon دخل وهو كيجري. Il supplie son père de sauver Antigone. إذن كيرغب أو كيترجى الأب ديالو باش يسوفي باش ينقذ باش يعتق Antigone. Car il est le roi لأنه هو الملك. Il peut tout يعني يقدر يدير أي حاجة بغا يقدر يدير كل شيء. Alors Créon lui montre que désormais il ne peut plus rien pour elle. Alors Créon بين له على أن dorénavant يعني من الآن فصاعدا ما يقدر يدير والو. Il ne peut plus rien ما يقدر يدير والو ليها Antigone bien sûr. Et qu'Antigone veut mourir وبأن أنتيغون بغات تموت. Désespéré, Aimon sort comme un fou. Alors désespéré يائس يعني يائس ايمون خرج بحال الحمق يعني خرج من الخشبة وهو مقلق بزاف بحال الحمق. Je passe à la scène 15. Le cœur reproche à Créon
d'avoir blessé Aimon à mort. Le cœur كيف قلنا الكورال reproche يعني كيعاتب كريون لأنه بليسة يعني جرح Aimon للموت يعني جرحه جرحة كبيرة. Crayon répète qu'il ne peut plus rien faire. Crayon عاود كيهضر وكيقول بأنه ما يقدر يدير حتى شي حاجة. Alors maintenant, je passe à la scène 16. Le garde informe Crayon que les habitants envahissent le palais. Crayon, bon, هنا دخل واحد لو garde وجا خبر الملك Crayon بأن les habitants يعني السكان ديال تيب bien sûr السكان envahissent le palais يعني اجتاحوا البالي يعني غزاو لو بالي الاجتياح أو الغزو. envahissent le palais. Crayon et les gardes sortent aux portes. يعني هنا Crayon و les gardes خرجوا البيبان بيان سور كيطلعوا كيشوفوا هاد السكان وهاد الناس اللي جاو لعندهم ودخلوا حتى لو بالي. الوغ ميرسي بوكو، نتمنى انكم تكونوا استفدتوا معايا مزيان في هاد لا سيونس. لا سيونس بروشين ان شاء الله غادي ندير من 17 حتى للتالي حتى ل 21. نتمنى لكم التوفيق والتألق والسلام عليكم ورحمة الله.